اڄ آيا آهيو، ٻيهر منهنجي ملاقات لاء ڪير به نه اچي، ڇو ته مان نٿو چاهيان ته توهان پوليس جي نظرن ۾ اچو. اسان ڪهڙو ڏوهه ڪيو آ بابا جو اسان کي پوليس گرفتار ڪندي. بابا اسان صرف توهان جو حڪم وٺڻ آيا آهيون ته اسان کي ڇا ڪرڻو. مون جهڙو بيڏوهي ماڻهو هن وقت قيد ۾ آهي ته پوء ڇا توهان کي هو بخش ڪري ڇڏيندا؟ ان ڪري چوان ٿو ته جيسيتائين منهنجي ضمانت نٿي ٿئي ته توهان پاسيرا ٿي وڃو. يا وڃي امان سائڻ سان ملان. جيسيتائين مان ٻاهر نٿو اچان، توهان سڀني کي امان سائڻ جي حڪم تي عمل ڪرڻو پوندو. حاضر بابا سائين، اسان اڄ ئي وڃي امان سائڻ سان ملون ٿا ۽ ان جو جيڪو به حڪم هوندو اهو اسان کي اکين تي هوندو. ڪڏهن به امان سائڻ جي حڪم کان ڪنڌ ڪونه ڪڍائينداسين. پوء ڇو نه امان سائڻ اسان کي موت جي منهن ۾ موڪلي ڇڏي. بابا ڇا ٿا سمجهو؟ توهان جي ضمانت خوبي يا سزا لڳندي. ڪجهه به نٿو چئي سگهجي غلام. هي جيڪا مون کي هينئر سزا ملي رهي آهي نه، اها هن مظلوم قوم لاء آواز اٿارڻ جي سزا آهي. جيڪڏهن هن قوم جي لاء مون کي ڦاهي ڏني وئي ته کلندي کلندي ڦاهي تي چڙهي ويندس، پر هن قوم جي حقن لاء مرندڙ گهڙيء تائين آواز ضرور اٿاريندو رهندس. توهان جي لک عزت آهي مير شهناز خان دنيا سان ڪوڙ هڻي سگهون ٿا توهان ته نه. جيڪڏهن توهان منهنجي ايڏي عزت ڪيو ٿا ته ڇوڪري منهنجي حوالي ڪيو. رستم خان جي ڇوڪري توهان وٽ هوندي پوء ته وڏو گند ٿيندو. جيڪو گند ٿيو اهو ڌوئي وٺنداسين. او، تون به ڳالهايو. وڏي جي موجودگيء ۾؟ اها. اڃا پٽ تون کير پياڪ ٻار آهين. تون رهزن ۽ مراد جي ظلم کان واقف ئي ناهين. هن وقت ننڍي ۽ وڏي جي ڳالهه ناهي، صرف هٿيار هلائڻو آ. پوء توهان کي قادن جي قهر جي خبر پوندي. رستم هي جوان خون آ. تون ته بردبار آهين، هر ڳالهه کي سمجهين ٿو. جي ڇوڪريء جي ڪري توهان جي دشمني رهزن وارن سان وڌي وئي يا مراد وارن سان ٿي، پوء ته اها دشمني سڄي زندگي هلندي. مون رهزن ۽ مراد وارن جي وچ ۾ بار بار ٺاهه ڪرائڻ جي ڪوشش ڪئي آهي، پر ٻئي ڌريون ايڏيون ته ضديريون آهن جو رت مهڻ کان سوا مڙن ئي نه ٿيون. هاڻي جي ڇوڪري توهان مراد وارن جي حوالي ڪئي، رهزن وارا ته توهان جا دشمن بڻجي ويندا. جي ڇوڪري رهزن وارن ڏي وئي ته توهان جي دشمني مراد سان شروع ٿي ويندي. پر جي ڇوڪري منهنجي حوالي ٿي ته مان توهان ٻنهي ڌرين کي هڪ جاء تي ويهاري اهو مسئلو ئي حل ڪري ڇڏيندس ۽ پوء هو به آزاد مان به آزاد. خدا کي مڃو مون کي معاف ڪيو، ٻيهر مان توهان جي ڳوٺ ڪڏهن به ڪونه ايندس. هن نڀاڳي کي ڇو ڦاسايو اٿو؟ سوٽ، هي مراد وارن جو مخبر آهي. ڀاڄي کپائڻ بهاني هتي ايندو آهي ۽ هتان پوري جاچ ڪري مراد وارن کي ٻڌائيندو آ. ها ادا، مراد وارا هن جي ڪري علي خان کي هتان ڇڏائي ويا. مون ته توهان جي ڇوڪري جي باري ۾ اچي توهان کي ٻڌايو. اهو ته تو پنهنجي ڀاء کي ڇڏائڻ لاء ڪيو. اسان تي ٿورو ڪونه ڪيو ئي. هاڻي توهان جيئن چوندؤ نه، مان ائين ئي ڪندس. ٻيهر مان هت ڀاڄي کپائڻ نه ايندس. صرف هن چڪر مون کي معافي ڏيو. جيڪڏهن مراد وارن جي مخبري تون هتي اسان سان ڪندين نه ته پوء ڀلي وت سڄي ڳوٺ ۾ سبزي کپائيندو. ڪير به توکي ڪونه روڪيندو. مان قسم کڻي چوان ٿو ته مراد وارن جي هر خبر اچي توهان کي ٻڌائيندس. اهو مان توهان سان واعدو ٿو ڪيان. جيڪڏهن واعدو ڪري ڦري وئين ته پوء اسان توکي ڇا ڪنداسين؟ هي ايترو ٺاهوڪو به ناهي جو اسان سان دوکو ڪندو. جيڪڏهن اسان سان دوکو ڪندو نه، جتي به واٽ تي هٿ ايندو نه، ٽنگون ٻانهون ڀڃي ڇڏينداسينس. پوء مان وڃان؟ ادا چيو آهي، تڏهن توکي ڇڏون ٿا. پيرزا، پر واعدو ياد رکجان، سمجهئي؟ ها ها، واعدو ياد هوندو. بس توهان گهٻرايو نه. اسان کي ڏينهن ٻه سوچڻ جي مهلت ڏيو مير شاهنواز خان. اها ته تون بيوقوفي پيو ڪرين رستم. جيتري توهان ڍر ڪندؤ اوترو توهان جي مٿئون پريشر وڌندو. ان ڪري ئي چوانو ٿو بابا ته جلدي ڪيو. ڇوڪري منهنجي حوالي ڪيو ته مان هاڻي جو هاڻي ان کي وٺي وڃان. ائين ڪڏهن به ڪونه ٿيندو. مون ڇوڪري سان جان جي امان جو واعدو ڪيو آ. ان کي جان جي امان ملندي. اهو توهان سان شاهنواز خان جو واعدو آ. مير شاهنواز خان، ڇوڪري کي راضي ڪرڻ لازمي آهي. زبردستي توهان جي حوالي ڪونه ڪنداسين. بابا، توهان ڇوڪري کي راضي ڪيو. ان کي سمجهايو. مان سڀاڻي شام جو ڇوڪري کي وٺڻ ايندس. ۽ ها، ان کان پوء توهان جو ڪو به بهانو نه هلندو. سمجهيو؟ ادا اهو مير شاهنواز خان کي نه ٻڌايو آ ته ڇوڪري هتي اسان وٽ هئي. قادر ڪيترا ڪوڙ هڻو. رازن وارن سان ڪوڙ، مراد وارن سان به ڪوڙ، هاڻي وري مير شاهنواز خان سان به ڪوڙ. تون چاهين ڇا ٿو؟ سڀاڻي جيڪڏهن ظاهر ٿي پئون ها، اسان جي لاء وڏو مسئلو ٿئي ها. توکي ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي قادن، تون اڃا ٻار آهين ٻار. مسئلن کي منهن ڏئي وٺنداسين سئوٽ، پر ڇوڪري سان دوکو ناهي ڪرڻو. سئوٽ ڏس، ڇوڪري سان دوکو ته ڪونه ڪنداسون نه، پر ان کي مڃڻ لاء راضي ته ڪيون نه. ان ڇوڪريء مٿان ڪا به زبردستي نه ڪبي. ها سئوٽ، حال احوال ڏيو. مير شاهنواز ڇا چيو؟ مير شاهنواز خان کي رستم وارن طرف روانو ڪري پوء آيو آهيان. ادا، توهان کي ڇا ٿو لڳي؟ ته هو مير شاهنواز کي مڃيندا؟ توکي ۽ مون کي ته جواب ڏئي سگهن ٿا، پر جيڪڏهن شاهنواز خان کي جواب ڏيندا ته پوء ٻڌاء ڪٿي رهندا؟ ته پوء رات هلي مير شاهنواز خان سان ملڻو پوندو، ان کان ئي حال احوال وٺڻو پوندو. سڀاڻي صبح جو هلنداسين. نه سوٽ، ڪا به ڍر ناهي ڪرڻي. جيڪڏهن ڍر ڪئي سين نه ته اتان آڌيء کي مراد وارا وٺي ويندا. ها ادا، جيڪر سئوٽ ڪونج کي مراد وارا وٺي ويا نه، پوء پوري زندگي ان جو منهن به نه ڏسي سگهنداسين. هڪ ته ڇوڪري کي مراد وارن ڏي حوالي ڪونه ڪندا، پر جيڪڏهن ڇوڪري مراد طرف وئي ته پوء مراد وارا پنهنجي ڀيڻ جي واپسي جي گهر ڪندا. سئوٽ، توکي ته خبر آهي ته مان پنهنجي گهر واريء کي ڪڏهن به طلاق ڪونه ڏيندس. پوء علي خان اديء کي ڀلي طلاق ڏئي اسان طرف روانو ڪري. ان ڪري چوان ٿو ته اديء کي هن طرف وٺي اچڻو آهي. پهريان شاهنواز خان کي اتان واپس اچڻ ڏي، پوء هلي حال احوال وٺي اينداسين. رستم وارا هتي اچي اسان سان اهو ڪوڙ هڻي ها. هاڻي هو ڪڏهن به اها سچي ڪونه ڪندا ته ڪا ڇوڪري انهن وٽ آ. ادا جيڪڏهن هو انڪاري ٿيا آهن ته پوء ڇا اسان ماٺ ڪري هتي ويهي رهون؟ بابا مان ماٺ ڪري ويهڻ جي ڳالهه ڪٿي ٿو ڪيان. مان ته اهو ٿو چوان ته ڪٿي رهزن وارا شاهنواز خان کي چئي ۽ رستم وارن تي زور نه رکرائن ۽ پوء اتان ڇوڪري کي واپس وٺي وڃن. تنهن ڪري اسان کي اتان ڇوڪريء کي ڪڍڻو پوندو. ادا، اسان تيار آهيون، رڳي توهان حڪم ڪيو. اڄ رات هلي انهن مٿان ٽاڪوڙو ٿا مچايون. مان به اهو ئي چوڻ چاهيان پيو ته انهن جي مٿان زور وڌي وڃي ۽ هو هوشيار ٿي وڃن. اسان کي انهن جي گهر ۾ گهري اتان ڇوڪريء کي ڪڍڻو ئي پوندو. پوء اڄ رات هلي گهڙون ٿا انهن جي گهر. رات جو نه، ڇو ته هو رات جو پهرو ڏيندا هوندا، تنهنڪري صبح ساڻ هلي سج اڀري انهن جي گهر ۾ گهڙڻو آ. جيئن هو رات جو پهرو ڏئي ٿڪجي صبح جو جيئن ئي گهر ۾ پير رکندا، تيئن ئي هلي انهن جي مٿان ڪڙڪنداسين ۽ پوء انهن جون وايون بتال ٿي وينديون. انهن کي چرڻ جو موقعو به نه ملندو ۽ پوء اتان ڇوڪريء کي وٺي واپس اينداسين. اها ڳالهه صحيح آهي ادا. پوء اسان تياري ڪري ٿا ڇڏيون ادا. ادي، هٿ هلڪو رک، سڄو گهر ڌوڙ ڪري ڇڏيو اٿئي. ادا، پوء توکي ڪهڙو لاچار آ هتي بيهڻ جو؟ گهڙي کن وڃي ٻاهران چڪر ڏئي آ. گودا مٺو، اٺ ڀاء. ڏي حال احوال، جمعي جو خزانو کڻي آيو آهين؟ منهنجو اتي سر ويو، توکي وري خزاني جي آ. ادا، پوء ڪير پيو تنهنجو سر کڻي؟ هي رهزن وارا چون پيا ته کڏ کڻي توکي جيئرو پورون ٿا. الله رسول جا نالا کڻي مس جان ڇڏائي هت پهتو آهيان. پوء توکي لاچار ڪهڙو هيو جمعي جي ڪوڙ تي خزاني ڳولڻ جو؟ مون ته توکي رات جو چيو هو هلون، پر اها ڏينهن واري صلاح ته تنهنجي هئي نه. اهو به شڪر ادا ته هنن توکي ڏينهن جو پڪڙيو. جيڪڏهن رات جو انهن کي تون هٿ اچي وڃين ها ته توکي جيئرو به نه ڇڏن ها. سنگت السلام عليڪم ڇا حال آ مٺو خدا نه خوش آ نه وار ڪيئن طبيعت صحيح آ نه مٺو خوش آ. ها خير آ خير آ ويھ چانهه پيئندين يا بوتل يا مالڪن مان ڊائريڪٽ تنهنجي وڊيو ڪال ڪرايون ٿا بيھ تون. امان سائڻ اسان بابا منصور سان ملي آيا آهيون ان جو حڪم آهي ته هاڻي گائيڊ لائين اسان توهان کان وٺون ڇو ته هاڻي هن پارٽي جي ڪمان توهان جي هٿ ۾ آهي. پارٽي کي ڇڏڻو ناهي انهيء مضبوط طريقي سان پارٽي کي هلائڻو آهي. جيئن منصور بابا جي آزاديء وقت هلندي هئي. ها مان سائڻ، جيڪڏهن پارٽي ڪمزور ٿي وئي نه ته ماڻهو ته اهو ئي سمجهندا نه ته بابا منصور کان پوء سڀ رولي ويا. جيڪڏهن پارٽي مضبوط هوندي نه ته سڀ ماڻهو بابا منصور خان جي نالي کان خوف کائيندا. ها حيدر، پارٽيء کي مضبوط ئي رکڻو آهي. توهان سڀئي حيدر سان گڏ رهو. جيئن ئي ڪو پارٽيء جو ڪم ٿيو ته مان توهان کي گهرائي وٺندس. اوهان جو حڪم اکين تي امان صاحب. حيدر. جي امان صاحب. اڄ کان پوء انهن نوجوانن جي رهائش جو بندوبست ۽ کاڌي پيتي جو انتظام اهو سڀ توهان کي ڪرڻو آهي. امان صاحب هنن کي ڪا به تڪليف نه ايندي. هن وقت هيء پوري قوم ڏکن ۾ آهي. مالڪ ڪندو ته سکيا ڏينهن به ضرور ايندا. ادا وڏي سان ڳالهايو ته هاڻي ٻنهين جي شادي ڪرائي. ادا تنهنجي ته شادي ٿيل آهي، ڇا تون هاڻي ٻي شادي ڪندين؟ هيرل ٿورڙو سوچ، جيڪڏهن مون پنهنجي زال کي گهر آندو ته پوء هن کي طلاق ئي ڏيڻي پوندي. طلاق ڏيڻ جي ڪا به ضرورت ناهي ادا. ٿورڙو پيرل سوچ، جيڪڏهن مان هن کي طلاق نه ڏيندس نه ته ادا وڏا مون تي ضرور زور رکندو. اديء کي واپس آڻڻ لاء ڪونج کي انهن جي حوالي ڪرڻو ئي پوندو. اهو تڏهن ٿيندو جڏهن ڪونج کي اسان واپس آڻڻ ۾ ڪامياب ٿيون. ڀلا اهو ٻڌاء تو شادي جو ڪٿي سوچيو آهي؟ مولو وارن جي ڀيڻ نصيبه، انهيء سان شادي ڪرڻ چاهيان ٿو. مون لاء؟ تو لاء مٺو وارن جي ڀيڻ آهي. اهو سڱ اسان کي سولائيء سان ملي ويندو. پوء منهنجي ته شادي ٿي ويندي، پر توکي سڱ ڪونه ملندو. رڳو ادا وڏي کي راضي ڪيون، پوء ان ڪمدار مولوء جي ڏينداسين نڙيء تي لت. اهو وڃي مير شاهنواز خان جي ڪڇ ۾ ويهي رهندو. مولوء کي ته منهن ڏئي وٺندس. صرف رڳو ادا وڏي کي راضي ڪيو. پهريان هي مسئلو حل ٿئي، پوء ادا سان ڳالهائينداسي. مان به زور رکندومانس ۽ پوء توهان به زور رکجو. ٺيڪ آهي، ائين ئي ڪنداسين. ادا، هاڻ منهنجي شادي جو به ڪجهه سوچ. شادي جو سوچان؟ ٻيو ته مڙئي خير آ نه؟ ها ادا، ٻيو مڙئي خير آ. ڀلا سڄي عمر ڪنوارو ته ڪونه ويٺو هوندس نه؟ نڀاڳن کي ماڻهو اڄڪلهه رشتا ڪونه ٿا ڏين. باقي منهنجو اندازو آهي ته توکي پٽ سڄي عمر ڪنوارو ويهڻو پوندو. جيڪڏهن تون وڃي خدن ۽ مٺو سان ڳالهائين، ادي جو بدو ڏئي انهن کان سڱ وٺون. نه نه، وڏو آيو آ منهنجو بدو ڏئي رشتو وٺڻ وارو. ادي، مون کي ڇڏ کڻي. ڇا تون سڄي عمر شادي ڪونه ڪندين؟ مان شادي ڪندس، پر ڪنهن نڀاڳي سان ڪانه ڪندس، جتي سڄي زندگي بک تي گذارڻي پئي. نڀاڳا، توکان وڌيڪ سوچ ته ادي جي ڀلي آ. هاڻي هن کي به خبر آ ته نڀاڳن کي نه رشتو ڏبو آ نه وٺبو آ. ٻيو ته مڙئي خير آ نه. تنهنجي ڪري توکي سٺي صلاح اها آهي ته تون شادي جو خيال ذهن مان ڪڍي ڇڏ. جيڪڏهن شادي توکي ڪرڻي آ ته پٽ توکي روزي ڪرڻي پوندي ۽ جڏهن روزي ڪندين نه ادا گهر هلائڻ جهڙو ٿيندين نه ته ماڻهو توکي سڏي سڱ ڏيندا. ۽ ڪنهن کي چوڻ جي ضرورت به ڪانه ٿيندي. نه ادا، نه ادا ڪم ڪندو، نه ئي وري هن کي رشتو ملندو. تڏهن هن چوندو آهي اسان کي هن جو حق بخشائڻ گهرجي. سئوٽ اڄ رات گهر جي ٻاهران توهان کي چوڪي ڏيڻي آهي. سمجهو ٿا نه؟ سئوٽ، هي جنهن جو ڪم آهي، انهي کي چئو ته رات جو هتي چوڪي ڏي. ٺيڪ آهي، رات جو مان چوڪي ڏيندس ۽ ڏينهن جو توهان سنڀالجو. ڏينهن جو ڪو به خطرو ناهي، اسان منهن ڏيئي وٺنداسين. بابا توهان هن کي ڇڏيو. توهان هٿيار کڻي رات جو چوڪي ڏينجو. ٺيڪ آهي سئوٽ، ڪم ابتا قادن جا ۽ ننڊون ڦٽايون اسان. توهان منهنجي ڪري پريشان ٿي ويا آهيو. ڪا به پريشاني نه آهي. اهي سئوٽ وارا مڙئي ٿورو گهڻو نخرو ڪندا آهن. مراد ۽ رازن کان پوء مير شاهنواز خان به توکي وٺڻ آيو هيو. جيڪڏهن انهن ٽنهن مان ڪنهن هڪ جي حوالي ڪيون، تون انهن مان ڪنهن وٽ ويندينء؟ مير شاهنواز ۽ ادا ڪڪر وارا پاڻ ۾ ٻڌل آهن. ان طرف وڃڻ مطلب موت کي سڏ ڪرڻ هوندو. ته پوء تون مراد وارن جي طرف ويندينء؟ مان ڪاڏي به نٿي وڃڻ چاهيان. اونج هت هوندي ادا، فيصلو ٿي ويو آ، وڌيڪ هن تي زور ڪو به ڪونه رکنداسين. شاهنواز خان، جيڪو رستم توهان سان واعدو ڪري ويو آ، ڇا اهو پورو ڪندو؟ بابا رزن، هاڻي ڳالهه توسان آهي سڌي. يار انهن واعدو مون سان ڪو به نه ڪيو آ. باقي انهن تي مان زور رکي آيو آهيان ته ڀائو ڪهڙي به طريقي سان ڇوڪري اسان جي حوالي ڪيو. اسان سان ته هو مڃين به ڪونه پيا ته ڪا ڇوڪري اسان وٽ آهي. پر اهو به شڪر ٿيو جو هو ظاهر ته ٿي پيا. جيڪڏهن سڀاڻي شام جو هو توهان کي خالي موٽائين ته پوء؟ بابا ڀلا اهو ڪو مسئلو آ ڇا؟ اڃا ٿاڻا ڪچهريون کليل آهن يار ڪو اهي اوندهه آ ڇا؟ صوبيدار کي فون ڪنداسين پاڻهي ڇاپو هڻي ڇوڪري گهرئون ڪڍي هتي پڄائي ويندو. ڳالهه ٿا ڪيون. جيڪڏهن پوليس ڇوڪريء کي ڪورٽ ۾ پيش ڪيو نه ته منهنجي ڀيڻ ته اسان جي گهر به ڪڏهن ڪونه ايندي. اڙي بابا توهان کي ته خبر آ نه صوبيدار منهنجو ماڻهو آ. هو اهڙي غلطي ڪلر ۾ نه ڪندو. پوليس ڇاپو ضرور هڻندي پر نه ئي اهو ڪيس داخل ٿيندو ۽ نه وري ڪنهن کي خبر ئي پوندي. توهان ڇا ڪيو ٿا ڇا نه ٿا ڪيو انهي سان اسان جو ڪو به وجهه واسطو ناهي. باقي سڀاڻي ڇوڪري هر حال ۾ شام جو اسان تائين پهچڻ گهرجي. بابا هاڻي سڀاڻي رات تائين جو واعدو ته مان توهان سان نٿو ڪري سگهان. باقي ها ٻئي ڏينهن ڇوڪري ضرور توهان وٽ پهچي ويندي. اهو ڪي شاهنواز جو توهان سان واعدو آ. مريم او مريم. وڃ وڃي اندر نجات ڪي. تون جڏهن به هٿيار ٻاهر کڻي ويندو آهين نه، منهنجو ساهه مٺ ۾ اچي ويندو آهي. منهنجي لاء تون پريشان نه ٿيندي ڪر. ماٺ ڪري سڪون جي ننڊ سمهي پء. تون دشمن جي گهر وڃين ٿو ۽ مون کي چئين ٿو سمهي پئو. مون کي سڪون جي ننڊ ايندي؟ جيڪڏهن ننڊ نٿي اچئي ته نيرن جي تياري ڪري ڇڏ. سج اڀري اسان پهچي وينداسين. ڇا سج اڀري ويو آهي ڇا ته؟ ها اٿ مٿي اٿ. ادا اڃا ته اڌ رات پئي آهي. اتي پهچنداسين ته سج اڀري ويندو. جلدي تيار ٿيو ته نڪرڻ جي ڪيون. ڪجهه تيار ڪري ڏيانء، ٻه ٽي گرهه کائي وڃو ها. مريم، ماني واپس موٽي اچي کائينداسين. دير نه لڳندي ادا. وڃو هاڻي وڃو. پٽ اسان سوچيندا آهيون ته توسان رات جو ڳالهائينداسين پر تون ٽائيم لاڙي ايندو آهين. وري سوچيندا آهيون ته ڏينهن جو ڳالهائينداسين پر ڏينهن جو به تون گهر ۾ ناهي هوندو. بابا مان ويٺو آهيان حڪم ڪيو. پٽ اسان تنهنجي شادي جي لاء سوچيو آهي جيڪڏهن تون اجازت ڏين ته ڪمدار مولو کان يا وري مٺو ۽ خدن وارن کان تنهنجي رشتي جي گهر ڪئي. ابا، ٻئي ڇوڪريون ويچاريون غريب آهن ۽ گهر به هلائينديون. انهن ٻنهي مان جيڪا به توکي پسند هجي ته ان کان رشتي جي گهر ڪيون. امان منهنجو رشتو گل پري سان ٿيل هيو ۽ مان شادي به انهي سان ئي ڪندس. هاڻي ته دشمن جي در تان گل پري جو لاش ئي ايندو. پر بابا مان ائين ٿيڻ ڪونه ڏيندس. جي سوٽ علي خان کي دشمن جي در تان ڇڏائي آيس نه، سوٽ گل پري کي به ضرور ڇڏائي ايندس. پٽ، تو جيڪڏهن نه گل پري کي ڇڏائڻ جي ڪوشش ڪئي ۽ ان کي ٿورو به نقصان پهتو نه ته پوء مراد وارا سڄو الزام تنهنجي مٿان ڏيندا. بابا هن وقت گل پري ڪهڙي سڪون جي زندگي گذاري پئي جو مان ان کي نقصان پهچائڻ لاء ايندس. هو ته اڳي ئي آزار ۾ آهي. بابا مان ته ان کي ڇڏائڻ جو سوچان پيو ۽ جيڪڏهن انهي ڇڪ ڇڪا ۾ ان کي جيڪڏهن ٿوري تڪليف اچي ٿي ته ڪا وڏي ڳالهه ناهي. ادا! هي ته هوشيار آهن. هاڻي ڇا ڪرڻو آهي؟ ادا! ڪيون ٿا هنن مٿان سڌو حملو. نه ڀاء نه. اسان هتي خون ڪرڻ نه آيا آهيون. هڪ عورت جي ڪري ٻه ٽي مڙس ليٽائي وجهون اهو صحيح ناهي. حالي واپس ٿا هلون. پوء موٽي اچي هنن سان سڌو ڳالهائينداسين. اچو. پٽ ڪڪر، رئيس اسان واري ڇوڪري واپس ڪرائيندو يا پتي جو ڏٽا ڏيندو؟ رئيس زور لائي پيو بابا، پر مون کي خوف آ ته رستم وارا اديء کي مراد وارن جي حوالي نه ڪن. اڙي ڳالهه ته ٻڌ، ڇوري اسان جي وري انهن جي حوالي ڇو ڪندا؟ اسان جا ڇوڪريء مان هٿ ڪٽيل آهن. توهان هروڀرو ٿا ڇوڪريء جي وارثي ڪيو. ڇڏيو مراد وارن کي ته هو پنهنجي گهر وٺي وڃن ان کي. پٽ ڪڪر، ڏي خبر، هي رن اسان جي سڄڻ آهي يا دشمن؟ صلاحون ته دشمنن واريون ڏئي پئي بابا. جيڪڏهن ڪونج ادا وارن ڏي وئي نه ته پوء اتي خوش رهندي ۽ جيڪڏهن هتي آئي نه ته ماري ويندي. مان به اهو ئي پيو چاهيان ته ڪونج کي وٺي اچي تنهنجي ۽ ڪونج جي ٻنهي جي قبر هتي کڻندس. ها پٽ، اهو وڏو ثواب وارو ڪم اٿئي. اسان ثواب جا ڪم تنهنجي حوالي ڪياسين، اسان جي ثوابن کي تون ڇڏي ڏي. امان، اسان ته گهڻو ئي ثواب جو سوچون ٿا، پر هي نڀاڳيون گهر ۾ ويهن ئي ڪونه ٿيون. پر هنن مون سان ته ظلم گهٽ ڪيو ته گهر ۾ ويهنديون نه، ڇو نه گهر ۾ ويهنديون. هي ٻڌي اتي ٻڌل هوندو. جيڪا رازن وارن مون کي سزا ڏني آهي نه، اها سزا هن کي هتي ڏينداسين. ڀلو ڪو ڪمينو شخص آهين، مون توکي ڇا ڪيو آهي جو هتي ٻڌي مون کي ڪٽيو به ٿا، هه؟ مان ته تنهنجي ڏس تي ويو هوس نه، تنهنجي گهر ۾ پنج لک ته ڇا، پنج روپيا به ڪونه مليا ۽ مان اتي پڪڙجي پيس. پوء بيوقوف ته تون آهين. نه نه، تو منهنجا حال ڏٺا آهن، پائڻ لاء ڪپڙا به ڪونهن ڪي، کائڻ لاء اٽو به ڪونهي ڪو. مٺو، در در تي وتان ٿو ۽ ويلي جي لاء ڌڪا کائيندو. پوء به منهنجي چوڻ تي منهنجي گهر وڃي پنج لک ڳولهيندي، اتي توکي ڌوڙ لڀندا. ڪميڻا ڪنهن جاء جا، تون اسان کي بيوقوف پيو بڻائين. ادا اڄ ان کي ڪٽين ها. ڪٽيو ڪٽيو دل تي ڪٽيو مان توهان کي مفت ۾ هٿ اچي ويو آهيان نه ڀلي ڪٽيو ڪٽيو. ادا ڇڏيو انهي غريب کي ڇو انهي مسڪين جون پٽون ٿا کڻو. ادي هي توکي مسڪين ٿو لڳي. نه نه وڏو مان ڪو ڌاڙيل آهيان ڪٽيو ڪٽ دل سان ڪٽيو ائين ڪٽيو جيئن غريب ٻار کي وياجي ڪٽيندو آ ائين ڪٽيو دل سان نڀاڳا ڪنهن جاء جا ٻڌل کي به ٿا ڪٽيو شرم نه ٿو اچيو. اري مٺو خدا نه اري مونکي موترو ماريو مونکي. پٽ جيڪو ڪجهه اسان چيو آ نه ان تي سوچجانء ضرور. ٺيڪ آ بابا مان سوچيندس. اسان جي ڳالهه ته هڪ ڪن کان ٻڌي ۽ ٻئي ڪن کان ڪڍي به ڇڏيائين. سوڍل اهو ئي ڪندو جيڪا هن جي دل چوندي. پوء ته پاڻ سان گڏ سڀني کي آزار ۾ وجهندو حنيفان. مالڪ سائين خير ڪندو. نانگن جي ٻرن ۾ هٿ وجهي خير گهرڻ اجايو آهي. لڳي ٿو سوڍل وري ڪا نه ڪا مصيبت کڙي ڪندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.